هڪڙي هئي هو ماوي ڪولهڻ. هڪڙي هئي هو ماوي ڪولهڻ هن جي ڌيء ڀاوي ڪولهڻ هن جو مڙس ڌرمشي هاري هن جو پٽ ڪرمشي هاري هن جو پيء کيتو هاري هن جو ڏاڏو نيتو هاري. جن صدين کان چنري سائي ڌرتي کي پي پارائي، ڌرتي جو جن انگ ڍڪيو پي، ڌرتي جو جن ننگ رکيو پي. پر ماوي جي هئي چولي ڦاٽل ۽ ڀاوي جي هئي پوتي ڦاٽل. هن ٻني ۾ وڻ ها پوکيا مد ملهاريون سانوڻ موکيا. هن ٻني ۾ وڻ ها پوکيا مد ملهاريون سانوڻ موکيا. پر ماوي لئه ڇانو نه ڪائي. هن لئه ساڳي اس اهائي، جنهن ۾ هن جون پيڙهيون سڙيون ساڳن ڪاڙهن منجهي ڪڙهيون. جنهن ۾ هن جون پيڙهيون سڙيون ساڳن ڪاڙهن منجهي ڪڙهيون. چيٽ ڪتي ڪو سک نه آندو، ڪڻڪ لٿي پر سک نه آندو. چيٽ ڪتي ڪو سک نه آندو، ڪڻڪ لٿي پر سک نه آندو. ريٻاڙي ڪنهن ڍؤ نه آندو، ڦٽي هن لئه رئو نه آندو. هر سال جيئن ليکو ٿيو هو اوتاري تي، پورو کرو ويو اوتاري تي. هڪڙي رات هن جي ڌيء کي، ڀوري گوري ڀاويء کي. هڪڙي رات هن جي ڌيء کي، ڀوري گوري ڀاويء کي، سئوٽ مجيري جو ته کنڀي ويو، کرو سمجهي هو ته کنڀي ويو. هن کان هن جي ماء کسي ويو، پيء کسي ويو، ڀاء کسي ويو. هن کان هن جي ماء کسي ويو، پيء کسي ويو، ڀاء کسي ويو، ڇا ڇا هو بي ڀرم کسي ويو، سڀ ڪجهه هو بي شرم کسي ويو. ڀاويء کي ته بنائي ٻانهو هن کان هن جو ڌرم کسي ويو. ان ئي سال ڌرمشي کنگهندي موهو. يا هو سل ۾ سڙندي موهو، ڪنهن نه ڄاتو بک ۾ موهو يا هو ڌيء جي ڏک ۾ موهو. ساڳئين سال مجيريء جهڙي ڪاري نانگ ڪکي پٽ ماريو. علاج بجاء رئيس مجيري الٽو قرض ڪڍي ڏيکاريو. ڀاوي بانو ڳوٺ جي کوهه ۾ ٽپ ڏئي نيٺ مري هئي ويئي. ڳوٺ جي ملان بڪندي چيو هو. ڳوٺ جي ملان بڪندي چيو هو ڪولهڻ کوهه پليت ڪري وئي. هاڻي ماوي مٿي اگهاڙي، کوري بڻيل ڀاڳن واري. ساڳين کيت وڻن سان ماوي کلندي ڳالهيون خوب ڪري پئي. کلندي ڪا اوڇگار ڏيئي پئي. ٽهڪ ڏيو پو روئيو رڙي پئي. دردن جي ڌڳندڙ آوي ڪولهڻ، هو هارياڻي ماوي ڪولهڻ. هو هارياڻي ماوي ڪولهڻ، هو هارياڻي ماوي ڪولهڻ. حق موجود.